ناظرین عوامی نیوز میں خبرن جو سلسلو جاری ہے ان وقت اسی تاں کے کپرو کا خبر دیندا ہوں تا کپرو لگ کھائی جے ڳوٺ ماں اڃان تائیں برساتی پانی نیکال نہ تھن خلاف رواسن جو راشد مری معشوق مری دیدار مری بن جی اگوانی میں مین کپرو کھائی روڈ تے سخت احتجاج نعرے بازی بعد احتجاج مظاہرو کیو وے ان موقع تے مظاہرین صحافیوں سے گالیوں کندے چے تا گزرے برساتن جے کرے اڃان تائیں اساں جے ڳوٹھن میں زری زمین میں 3-4 فٹ تائیں پانی بیٹھل ہے پین جو پانی بھی خراب کھارو تھی ویو ہے اتے جے رواسن کے متھاں کھا آئل امداد بھی نہ ڈنی وئی امداد وغیرہ میں چند منظور نظر مانن کے نواز ہوئے ہنن سندھ حکومت سمیت وسوارن کا گھر کئی تا اساں جے ڳوٹھ ماں برساتی پانی نیکال کرائے ڈنو ونجے جی اساں چیٹ جو فصل پوکھے پینجو گزر سفر کرے سکوں جے کا بھی طریقے سا کو مدد کون تھی سکی اساں جی علم را اساں جے پانی تقریبا گھرن میں اچو ڈسو تے پانی گھر تقریبا مرس کا وڈو پانی آ نہ مچھر ہر شے اساں کے نہ کا شے اساں کے برس نہ تھی ہوئی ہے مل سکیا اساں جا سیاستدان سمی رہیا نا باؤنٹ جے ٹائم تے علی حسن انگور جو شادی مری اندا ہتھ بدی اساں کے تنن باؤنٹ کریو باؤنٹ جے ٹائم تے اساں وٹ اچن تا پر ہیر اساں جی سار بھی کو دالن اساں جی کڑ جی حالت دسو نہ کو اساں جے ضلع جو ایس سی آیو نہ کو ڈی سی آیو جے کو نہ کو ہتری امداد اچن پو تھانن میں رکھیو تھانن را سیاستدان اساں جے حد جو ایس ایچ او پولیس وغیرہ گھر جو پن نمبر مانو گڑا کر اندر وٹھی ونی کر ویارے عورتن کے انن کے ورایو دیو چھڈن عزت واری عورتوں مسکین عورتوں انن سا کیڑو حشر ہے کیڑو جہان ہے وہ دسو ونی کہ عورتن جا کپڑا پھاڑے چھڈیو اساں جے سیاستدانن جے کا اساں جی ہیلپ نتھا کن اسی جے دایو تا تے سیاستدان اساں سا وڑن لا تیار ہیں اساں دے ایف آر او کرن لا تیار مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewsht.com